سلام دوستا، ما از بابتی الیکشن بسیار خوشم کی نمائنده مو نمائنده آزره ام دفعه دو نمائندگی نن دا صوبائی اسمبلی و یقینا یک سیٹی زنم است منیزو کی بسیار خوش آئنده و مو ویلکم نی کی ای کی استا امی هزاره ڈیموکریٹک پارٹی ما استے ہی دل کو مبارک باد می دوں کی الیکشن جیت کدن چون ما ای میسیج کور دا فارسی می دوں ازی خاطر تاکہ صرف ای منی زی قوم و کبا گوش کنه دیگه کستا تا که دیگه کم ضروره که دیگه باید نشنوا چون ما مریضم و دا بید رستم از ای خاطر نمیتنیستم که اوگو اکتیویتی شو کنم دا سوشل میڈیا بٹ استیل ما میخواهیم که قومای خور کیونکه ذریعہ بیلٹ باکس کی الیکشن اکس مبرا ای جیتی پورا قوم ای جیتی اجتماعیت مویا و مو باید خوش باشی ٹائم سیلیبریشن از تمام کٹا گبیا کی پور امن اندقاتی چی شد حالانکہ بسیار افسوسناک واقعہ کی دسر یاب روڑ شد باید نمو شد قس انسانی جانا لوس چی شدہ مگر موقت فیملی زنام اظہار یک جہتی منی کی ہر چی نفرات ذریعہ تمی پروسیسی ڈیموکریسی کے شہید چدن انار مو سرخ سلام پیشنی و امو پولیس و فوجی و ہر کس کی ڈیوٹی ددن اور پریزائڈنگ آفیسرز و چیز کیستا انارم مو سائٹ خو سرخ سلام پیشنی کہ انار ڈیوٹی خو کدن و طریقہ ہارش سچویشن بلوچستان سیکیورٹی ہائی تھریٹ انا کیستمو کار خورکت چون یہ لگا با کہ ایک بلوک جایا مردما آف کورس ریگنگ ہم شدہ و داندلیم شدہ مگر بھائی مو رسپیکٹی جیت ایک دیگر کنی و مو مبارک بات می دوں کہ مو جیت کرے البتہ ایک چند چیز کی گوش گزار کنوں چند افسوسناک واقعہ کی شنید کی دا مومن آباد بدھ کجا بدھ کی بلے آغا رضا کی یا گوزن کیستا دس کو بال کر بسیار افسوسناکا بسیار شرمناکا چرکی مو کی دشمنم شنی موبائد احترام کلانا کنی کلانونیا کی ضروریا کی دا عمر کلان باشا کلانویا کی ام پنج سال دا اسمبلی رفتہ ان نمائندے مویا ہر رنگ کی بادشاہ امی کی بدتمیزی بے تربیگی کی امی کلچر فروغ میں دبائد ای تر کلچرا کھنڈیم چنا چرکی ازی کیستا امو پڑھا لکھا طبقہ کیستا امیج چے خراب مشا یک چند جاہل امو زن خو یقیناً از پوائنٹ آف ویو از ما یقیناً جاہل بادشاہ باید امو سیاسی جماعت مو کی نمائندے شیا اور باید کھنڈیم کنا کی ای تر قوتا دیگئی کار نہ کنا چرکی اگر امروز دس تزینا بلے مخالف بال چدا صبح کے استا بلے لیڈر آئشمون بال مشا ای طریقہ خوب نیا کی مردم رہ تزہیک نن انسلٹ نن ابیوز نن چون ام یک کینڈیڈیٹ بود ام حق داشتا کہ مورفت باید نمکد موبائل قائل احترام یک دیگر باشی دیگر یک گبی دیگر چون ما فیمینسٹوں و ما دا اردو یہ گبا نمکم کی تاکہ دیگر نشنوا ازی خاطر ما کیستا چون طبیعت من صحیح نہیں ایک دیگر ما چون فیمینسٹ روم ایک پوائنٹ آف ویو دیگر از نظر شم گوش گزار کنم کہ ایک ویڈیو کی ایک از کلان محفلی مردا ششتا ڈول میزن گانا میں خانا سیلیبریشن حق مویا مو بلدیزی جدوجہد کرے تمام مو بلدی خوشی گرفتو جد و جہد کرے مگر خوشی مطلب شی انیا کی وائلیشن بنیادی انسانی حقوق انسان آشنا چون دا او محفل یک ریزہ دختر ہے کی دخیال عمر شی دا سالہ یازدہ سالہ ام در او ناچنا و دیگر تمام مردہ ششتا گر چی ما زنائے ایچ ڈی پیر مگم کی فیول فور ار کنڈیم کنا خلاف پارٹی خو کی ای کیستا دا انٹرنیشنلی الیگلا دا قانون پاکستان illegal کیا گو دختر ریزر دمنے محفل مردہ مجرہ دلجی کنا چونی بسیار افسوسناکا یہ ایمیجی کمیونٹی ایز لارج امپیکٹ نا اثر انو یہ کیسا باید بلیزی کب زدشنا
او محفلا کستا ها اگر او محفل اجتماعی مو دو محفل اگر زنی دیگه نفرای مو ششتا مو بودمو کی مردای مو ششتا دخترو از اونام دا او محفل مو بود زنای لیدرای مو بود تمام شتا او محفل ششتا مو بود باز او دختر ریزا گر دانس مکد منیزو عیب نبود چون معلوم شد که تمام اجتماعیت را یقین داره مگر او یک سپیسیفیکل یک دختر ریزا بود دا نظر از ما یا هر زنی پاکستان کی ربینگرنا دا نظر از اونا کستا بسیار شرمناک و کندم نبلا یا خوب نابالغ عمر شکما اور دیگه کستا تنا دخترا از این خاطر باید کستا یرمو باید ده هر صورت چون که سماج پریسیدنت یا اجتماعیت کی فروغ میگره ده بنیادای امزی چیزا میگره مو باید او چیز را فروغ ندی که مو بلده خود خو خوش ندره اگر ما خوش داره که ده خاندان از ما مثلا برادرای از ما اگر زن خوارای خود خو رازادی میده بازو بلده دیگان توقع نه اگر او زنا یا خوارای خود خو رازادی را خوش نداشته شا پس باید او کست باره دیگان نداشته شا باید او چیز روگ مشد نباید او مشد مگر بسیار افسوسناک شرمناک دل ما خراب شده از این بابت باید پیرنس از او دختر هم فکر کنه در روی از این که ای قس کلو مرد ششتا بود صرف یک دختر ریزه در او رقص نه اگر تمام زنا رقص مکد بد نبود چرکی زنی مین لیدرام رقص مکد تمام مکد چونکه او یک دختر ریزه یا و او نابالغ او باید انٹرنیشنلی مورالی سوشلی کیستا یہ کنڈیمنیبل یہ غیر اخلاقیہ ہر بھائی مو خلاف چیستا چنی چرکی مو سماج خور دا پروسیسی مو دا جنگی حالاتی مو بھائی دی چیزار ای صورت حال را ڈسکریج کنی کی ہر کس منا چاہی کی دا شکلی ہر فورما اگر بھائی دی کنڈیم چنا دیگه کیستا یک گبی دیگه که چون دا سوشل میڈیا کم امی ریومرزا که یک نمائندیز مو اگو منی کاغزا چی ڈاوٹا دا خیالی مایا که دیگه کیستا زو فائدہ بالنا وازی کیستا مو اجتماعی طور نقصان بالنی مانزو سیاسی جماعتم گزارش نم که فی الفور کیستا پریس کانفرنس کنا وی بیانات که دا ریپورٹی حامد میرم امددک دیشاو و خطرناکا کی دا رپورٹائی دیگا مایا و مو شاید قومی و نیشنل سطح کیستا ایمبیرسمنٹ یا شرمندگی شنا ازی خاطر امور فیول فور پریس کانفرنس کین و امو اسناد وغیرہ خور پیشی میڈیا بیرین نشو بیرین تاکی مردم کیستا امو بیچینی شی دور شنا ما صرف از خاطر امزیم دادم کی برادرائی خور مبارک باد بیدوں چون پورا من انعقادی از تمام کٹاگوی بود که دا امن و امان تیر شد دا خیر تیر شد امو بلدیزمو کافیه مو بسیار خوشی دا زی بابت و کنگریجولیت نی دا ویننگ پارٹی البته یا که امی کم امی رویه خور کم کم ترکی نیکستا او گپنی که شایدی منی مو شاید ازار تاون علم دا روڑی موزی که دا بروی مو دا پورا دنیا توغ مشی و بسیار افسوسناک که او ویڈیو دا از ما کشک آزرگو را امکت زنای دیگه قوما را ایگدا و مگه که سیاسی جماعت چون مجرانا دختر ریزه را حالان که شاید اترنا باشا مگر خوب امپیکت نیه دا پیش دنیا بیسیکلی شاب بیگم وہ کسی نے مجھے ویڈیو بھیجا تھا جس میں ایک چھوٹی بچی ہے 8 سال کی وہ سیاسی جماعت ہے جو وننگ پارٹی ہے ان کے بیچ ڈانس کر رہی ہے جس میں بہت سارے مرد بیٹے ہیں اور کوئی عورت نہیں ہے تو ایز اے فیمنسٹ میں اس کو کنڈیم کرتی ہوں کیونکہ یہ مورلی سوشلی جو ہے وہ ان لیگل ہے چھوٹی بچیوں کو نچوانا
जिस समाज में औरत सिर्फ जींस समझा जाता हो, जिस्म समझा जाता हो, उसको उसका नाचना इतने सारे मर्दों में। तो मैं ये कह रही थी कि अगर हम औरत के डांस को या फिर नाबालिग बच्ची के डांस को पसंद करते हैं, तो तमाम सियासी जमात के लोग जो है वो अपने बच्चियाँ लाए और इन्हीं महफिलों में सब हम और दूसरी बात ये, क्योंकि मैं नहीं हूँ सोशल मीडिया पे एक्टिव, मुझे कार्डिक अरेस्ट हुआ, आई नीड सम बेड रेस्ट, सो आई जस्ट वांट टू हाईलाइट दिस माइनर इश्यूज, क्योंकि हमें ये सिखाया गया कि जो अपने लिए पसंद करो वो दूसरों के लिए भी पसंद करो, जो अपने लिए ना पसंद करो वो दूसरों के लिए भी ना पसंद करो। तो मैं उस सियासी जमात के ख्वातीन विंग से स्पेशली ये डिमांड करती हूँ कि वो इसको कंडेम करे, इन इन माइंडसेट के ख़िलाफ़, जो भी था जो हुआ है उसके ख़िलाफ़ खड़े हों। दूसरा जो है, बस मैंने मुबारकबाद देना था कंपैरेटिवली, और अपने गम का इजहार करना था। जो बलूचिस्तान में इलेक्शन के दिन 31 लोग निहत्थे जो अपना वोट कास्ट करने गए वो जान से गए, उनको मैं अपना इजहारे दुख का इजहार कर रही। और ये कि सब कुछ अच्छा नहीं है, सब कुछ बुरा भी नहीं है, तो अच्छे की उम्मीद रखनी चाहिए। और जो मैं खास ये वीडियो उस बच्ची के हवाले से पोस्ट की हूँ कि वी शुड डिस्करेज दिस टाइप ऑफ स्पेसिफिक सॉर्ट ऑफ डांस, वेयर गर्ल इज़ डांसिंग एंड द रेस्ट मैन आर वॉचिंग टू हर। तो ये हमारे कबाइलियत, हमारे अखलाकियात, ये सब के ख़िलाफ़ है। व अमू बिरादरा की अमू असका बाबत ये अमू एक दिगर के साथ खातिर कागसाइश का मसला है, उजियाद और बाल शुदा यीशु शर्म अफसोसना का मस्ता मोतर सब मुखरी अस खातिर इज्तिमाही लोस को असे खातिर अमूर फी उल्फोर अगर अमीम रोज़ या सुबह प्रेस कॉन्फ्रेंस शुना वामु कन्फ्यूजन दूर शुना जी कौम को बिस्यार खुबा व विश यू बेस्ट ऑफ लक ऑल ऑफ यू। थैंक यू, बाय।